السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، نثار احمد جان، انت حال، خیریت؟ اللہ نا کرم ءِ، الحمدللہ۔ جی کنا سنگت، ہراکان اور دیر ہیت ٹی ارے؟ ای حیدر بیگ ہیت کننگ ٹی اٹ، شبیر کالونی آن۔ حیدر بیگ صاحب، براہوئی وخت و پاس اٹ بخیر اٹ پانہ نمے۔ تول بخیر اٹ، انت حال احوال ءِ مولوی صاحب ءِ؟ اللہ نا کرم ءِ، الحمدللہ۔ جوان پروگرام اسے، جوان اور جوان ٹاپک چینج کننگ ٹی ارے۔ اور کنا سوال دادے کہ اسہ بندغ اس بیمار ءِ فرض کر، جی، جی۔ او تورنگ کننگ کپک روچہ، اونا انت ایلو ہندن ءِ؟ جی، جی، بالکل۔ نن مفتی صاحب آن نما سوال ءِ ہرفنہ۔ جی۔ حیدر بیگ صاحب، نما بھاز بھاز منت وار۔ بلوچ خان صاحب، نمے آن درخواست کینہ مچے اسپیکر نا توار ءِ مچے تیز کیر کہ ننے اسکا توار جوانی اسکا سر مرے۔ مفتی صاحب، ہندن حیدر بیگ صاحب کہ ارے اسہ سوال اس ہم کرے کہ اگہ کس اس بیمار ءِ، جی۔ اور ناجوڑ ءِ، تو اوڑکن کرے شریعت انت پائک، دین اسلام انت پائک، قرآن کریم انت پائک، اوڑکن انت انت اگر ریلیکسیشن اس ارے، گڑاس ارے اونا بارو اٹ؟ بیماری نا ارا قسم ءُ۔ اسہ ہندنو بیماری سے کہ رب کریم امید انسان ءِ کہ علاج کرفو جوڑ مریوہ۔ بالکل۔ ارٹمیکہ دا کہ فل خنس پیر ءُ مریرہ، آخری لمحات آک تا۔ اخس علاج کیس او، ولا عمر تم آخری ءِ، مثال بھاز پیری ءِ تو او ہم بیماری ءِ۔ خنس چائس کہ صحت مفک تے اور تندرست مفک۔ اگر مس ہم او حال اٹ مفک کہ روچہ تخنگے۔ روچہ تخنگے، اگر ایہن جوان اسے یا ہندنو ایلو سے کہ، مطلب کہ اسہ ہندادے کہ اسٹیبل ءُ بندغ اسے، مطلب امید اس ارے کہ علاج تینا کے تو ٹھیک مریک۔ ہمو بندغ قضائی تے تخنگ کیک، اونا قضائی ارے۔ ہرا بندغ مکمل ضعیف ءِ، تخنگ کپک، او گڑا فدیہ ادا کے۔ ادا کے۔ او فدیہ ادا کے، انت اسے کن او ولدان ٹھیک مننگ نا اودے گنجائش ہم اف، اگر مس ہم تخنگ کپک۔ صحیح۔ اور دا مرض وغیرہ تن پیرنگ تا اکثر مرض مریرہ، جی ہاں۔ بھاز سخت مریرہ۔ تو او ولدا فدیہ ادا کیر۔ ہرا رب کریم اودے تندرستی عطا کیک یا چاہک کہ رب کریم کنے صحت عطا کیک، تو اوکان پد کس امید، ہر کس تینا امید مریک کہ رب کریم صحت ایتک تے، تو اوکان پد دانا قضائیک مریرہ۔ قضائی۔ تو اونا قضائی ءِ کہ۔ اور مفتی صاحب، فدیہ نا نم پاریر تو فدیہ نا طریقہ کار انت ءِ؟ او امر مریک، مطلب اسہ روچہ نا انت فدیہ مننگ کیک؟ فدیہ نا غلہ غا مریک۔ جی ہاں۔ اور کشمش ہم مریک، او گڑا مفتی ہرا اعلان ءِ کیرہ، ہمو حساب اٹ فدیہ تے ایترہ۔ فدیہ تے ایترہ۔ مطلب دادے کہ اسہ، شرفدار آک دادے کہ ہندنو اگہ بیماری اس ارے کہ اونا چانسز آک اریر کہ مطلب نی اگہ علاج اس کیس اور فوری طور اٹ کہ ارے نی جوڑ مننگ کیسہ، تو اوڑکن کہ ارے مطلب اوڑا اسہ شرط اس مننگ کیک، لیکن ہرا کہ بعض اوقات ہندنو بیماری مریرہ کہ مستقل اسہ بیمار ءُ کہ بھاز وخت آن علاج کرسا کننگ ٹی ءُ، تو اوفتا زی آ کہ ارے گڑاس مفتی، بقول مفتی صاحب کن پاننگ ٹی اوتا طریقہ کار اس ارے۔ تو حیدر بیگ صاحب، امید کینہ نمے نما جواب ملا۔ اسہ سوال اس پین ہم ارے مفتی صاحب، نما پارہ بریوہ کہ نن ہمیشہ پانہ، پارہ۔